برادر تو نصیحت سن حقیقت نا گلو تو چن زمین تھی آسمانی بن بھلو بوئی بھلو تو لن ہدایت نو تلے رس تو فرشتہ سی تو کرش تو برادر تو نصیحت سن برادر تو بصیرت لے بزرگوں و تیرت لے فرشتانی تو سیرت لے قدس نو تو حضیرت لے عمر باقی سمالی لے مکارم نے معالی لے برادر تو نصیحت سن تو سیدھو نے سمو رہ جے تو رب مام ہے ن تو سہ جے تجھے کہ سا چوتے کہ جے نہ ہر گز کبر ماوہ جے تو سر ویسی تواضع کر تو اللہ نے ہمیشہ ڈر برادر تو نصیحت سن نہ کر تو لوگ دیکھائی نہ کر جے تو ادیکھائی نہ کر جے کبر اے بھائی غرق نہ حرص ماتھائی معاصی نی یہ سب جر چھے تو ڈر جے یہ سیے شر چھے برادر تو نصیحت سن تو دنیا ما زہادت کر تو اللہ نی عبادت کر بھلائی نی تو عادت کر نے پوری بس سعادت کر تو رہ پابند شریعت پر تو رہ سیدھا طریقت پر برادر تو نصیحت سن کمائی لے تو تھئی سورو تو جا یہاں سی بھرو پورو تو لاگے بس گھنو رورو ملے پھر دوس ماحورو انے تسنیم نے سل سل نہ وہاں تاثیم نے کل کل برادر تو نصیحت سن ہوا تھی جان والی دے خدا ماں ذات گالی دے
نسائل نے تو تالی دے نہ ہرگز کوئی نے گالی دے نہ ہرگز کوئی نی غیبت کر نہ ہرگز تو نمیمت کر برادر تو نصیحت سن حواسی دل نے تانی لے دھنی نو حکم مانی لے حقیقت حق نی جانی لے طریقت حق نو جانی لے خدا نے تو پہچانی لے خدا سی تو امانی لے برادر تو نصیحت سن تو اماران ماری لے نصیحت آ تو ماری لے حیاتی نزد باری لے نے رب نو فیض ساری لے خدا نے تھا اے تو لاقی ابد لگ تو رہے باقی برادر تو نصیحت سن عمل کر ہر گھڑی ہر پل نجاتی نو عمل چھے پل عمل کر وا اوپر تو تل چھے ایمان عمل بالکل عمل سی ہر عمل حاصل عمل سی رب نو تو واصل برادر تو نصیحت سن خدا اوپر توکل کر خدا آگے تبتل کر گناہوں سی تنصل کر ولیوں نو توسل کر گناہ نے بخش تارا رب امانی آپ تاری سب برادر تو نصیحت سن تو قرآنی تلاوت کر ہمیشہ تو سخاوت کر نمو منی عداوت کر نہ کوئی پر بغاوت کر تو ہر ایک سی بھلائی کر تو ہر ایک خیر بھائی کر برادر تو نصیحت سن تو مسلم تھا تو مومن تھا تو مکرم تھا تو محسن تھا تو راسخ تھا تو موقن تھا
tu arif tha tu mutqin tha na muznib tha na mujrim tha na zalim tha na muzlim tha biraadar tu nasihat sun tame e bhaiyo behno qum us taqwa na bas pehno tame jaano ne bas nehno khuda no je khuda tehno samajh jo ye isharat ne anel jo bisharat ne biraadar tu nasihat sun dilo na kaan ne dhalo che taqwa narsi dhalo ibadat ma dino galo ne lotao tame galo nikalo mo sinagalo salaf ni chal par chalo biraadar tu nasihat sun tamara rab ne na bhulo maarif na chuno phulo tame na kibr ma phulo hawa no khao na jhulo bhala na saath ma baitho huda ni raah ma baitho biraadar tu nasihat sun tame ghaflat thaki jaago tame baatil thaki bhaago tame na sambhlo raago na duniya par tame laago a duniya che fananu ghar ane uqba baqanu ghar biraadar tu nasihat sun ghareebon ne tame paalo bahawi jood no naalo ane sa'il ne kai aalo mamat nu mo tame baalo na kar jo bas hamiyat ne na bhulo a wasiyat ne biraadar tu nasihat sun namaz o waqt par padh jo zakat o ne ada kar jo khianat si sada dar jo
قدس نی سیریو چڑھ جو کرو ماں باپ نی طاعت نعاصی تھا او کوئی ساعت برادر تو نصیحت سن فواقہ علم نہ چاکھو ہزاروں بلکہ چھ لاکھو حفاظت اہنی بس راکھو کسل نے دور بس نہ کھو چھے ہر ایک ماجودی لذت خدا نی عین چھے حکمت برادر تو نصیحت سن دعوت حق نی دعوت چھے خدا نو ایج عروت چھے شرف نی ایج ذروت چھے قدس نی ایج ربوت چھے نجاتی نو سفینہ چھے نبی نو یہ مدینہ چھے برادر تو نصیحت سن محمد چھے نبی اپنا علی مولا وصی اہنا چھے دلہن فاطمہ جہنا چھے عصمت جینا کے گہنا انے شبیر نے شبر چھے زہرانا یہ بے دل بر برادر تو نصیحت سن تو سبط مصطفیٰ پر رو تو ابن مرتضی پر رو شہید کربلا پر رو قتیل اشقیا پر رو تو زہرانا پسر پر رو ائمت نا پدر پر رو برادر تو نصیحت سن عجب کربل نی محنت چھے نبی نی جے کے عطرت چھے یہ سروے پر مصیبت چھے گھنی موٹی رضیت چھے ملائک جن انے انسان چھے روئیے اوپر ہر آن برادر تو نصیحت سن حسینی سب امامو چھے الہی یہ مقامو چھے یہ رحمت نا غمامو چھے
ہمیں نا غلاموں چھے یہ سرو فاطمی چھے یہ سعادت ہاشمی چھے برادر تو نصیحت سن امام العصر طیب چھے عجب رحمت نصیب چھے ملک بے شک محجب چھے ملک قدسی مقرب چھے یہ آنکھوں تھی تھیا غائب انے قائم کرا نائب برادر تو نصیحت سن یہ نائب سی چھے خود حاضر چھے یہ سی وجہ دی ناظر خدا نو نور چھے ظاہر امام المتقی ظاہر عجب شہنا دعا تو چھے خلائق نا ہدا تو چھے برادر تو نصیحت سن عجب اہنا مناقب چھے کواکب یہ ثواقب چھے نبیوں نا مراتب چھے جلے جیسی نواصب چھے اماموں نا مظاہر چھے بلند اہنا منائر چھے برادر تو نصیحت سن حتا زین الہدا سرور دعا تو مام ہے انور مکارم نا حتا کوثر امام العصر نا مظہر وطیب پاک طینت تھا سماء الحق نزینت تھا برادر تو نصیحت سن یہ مارا جد اعلی چھے خلائق نا یہ مولا چھے نجانو سی یہ اولا چھے اقرآئیم بولا چھے یہ طیب چھے یہ زین الدین یہ داعی یہ بنی یاسی برادر تو نصیحت سن چھے پستالیس مداعی ہدا نا سرح نا راعی خدا نا علم نا واعی
hudani rah ma sa'i azim shan shahan shah waliyullah rafi'ul jah Biraadar tu nasihat sun wo jeevan jeena dilbar tha je maula muttaqi bar tha ibadullah na sarwar tha وَبَيْتُ اللَّهَ نَادَرْتَا فَضَائِلْنَا ثُرَيَّاتَا فَوَاضِلْنَا وَدَرْيَاتَا بِرَادَرْتُ نَصِيحَةِ سُنْ Biraadar izz-e-deena tha yalam lam je yaqeena tha asad haq na arina tha qamar charkhe barina tha Jaisaif-ud-din na mansoos Imam-ul-haq na tha makhsoos Biraadar tu nasihat sun Tu naam abd-e-ali ehnu شرف واضح جلي أهنو شبحت أزلي أهنو نسبت معتلي أهنو مؤيد يهتا أصغر مقام اهنو هتو اكبر برادر تو نصيحت سن یہ سیف دی شہن شاہ تھا محامد نا اتمہ تھا عظيم القدر والجاه تھا یہ مولا صفوة اللہ تھا نطیب ناہتا عمدات تھی اہنی شان ما وحدت Biraadar tu nasihat sun Ye Zainuddin na tali Muhammad din na wali Ne baaghe din na mali Hato ehno mahal ali wo saif-ud-din na dilbar wo ahl-ud-din na sarwar biraadar tu nasihat sun Hata mansoos najmuddi Hati nurani jainiti Samauddin ni tazyi
عن قرآن نی تبئی تھی اہنی ذات سی واضح عن نور الہدا لائح برادرت نصیحت سن حسام الدی خلف اہنا دعا تو چھے سلف اہنا نعالی چھے شرف اہنا نے جنت نا غرف اہنا جلیل القدر تھا مولا انے جانو تھکی اولا برادر تو نصیحت سن خلف اہنا عظیم الشان محمد دین نا برہان جے ملک حق نا تھا سلطان ملک در قالب انسان حتائے سابعے سابعاں خدا نا نور تھا لامع برادر تو نصیحت سن خلف اہنا تھا بدر الدین امامی نص انے تعائی تھئی پر انے تم کی انے تائید نے تس کی حتا مولانا عبداللہ محلت سامع عند اللہ برادرت نصیحت سن پچاس ماہ تھا یہ مہتاب امام العصر نا تھا باب حتا یہ طاہر الانساب حتا یہ مسعف الاراب عجب عالم تھا ربانی عجب مولا تھا قدسانی برادر تو نصیحت سن من بخشو چھے نصنو تاج انے سو پوچھے حق نوراج میں اللہ نا فضل نوراج یقی پر چھو کے میں چھو ناج میں دعوت نو نگہ با چھو سفینہ نو میں قبطا چھو برادر تو نصیحت سن میں داعی آل احمد نو میں راعی سرح اسعد نو ہر اقرب نو نے ابعد نو
مسالك نهج ارشد نو میں اب اب نا اے دعوت نو میں اب اب نا اے دعوت نو میں ممسک رب نا عروت نو برادر تو نصیحت سن امام العصر نو خادم کے سو پیجے نے چھے خاتم چھو اہنا شکر پر لازم نے اہنی ذکر پر دائم میں سیف و دین طاہر چھوں میں سیف و دین طاہر چھوں چھے باطن میں ظاہر چھو برادر تو نصیحت سن ثنا اہنی سناو چھو شرف اہنو جناو چھو بنا حق نی بناو چھو اکاون مو گناو چھو یہ نعمت نو میں شاکر چھو میں حامد چھو میں ذاکر چھو برادر تو نصیحت سن پچاس سال آشا سی تھیا اللہ نا احساسی محبت اہل ایماسی گھنی تھئی فضل رحماسی شکر چھے رب اکرم نو نے رب نا اسم اعظم نو برادر تو نصیحت سن چھے برہان الہدا باہر محمد نام چھے ظاہر امام طیب و طاہر نی خدمت ما چھے حاضر نے نص سی مکلل چھے معظم چھے مبجل چھے برادر تو نصیحت سن ادعوتنا خدا حامی یہ دعوت نو شرف سامی یہ دعوت نی زرع نامی چھے یہ پر رب نو برہامی یہ دعوت تو خدا نی چھے یہ رحمت تو صدا نی چھے برادر تو نصیحت سن
Allah ani rahman hannan ani mannan rahe sagla banul iman harik lahawa ani har an Ye Allah ni kilayat ma hifazat ma riayat ma biradartu nasihat sun Ye sarve ba salamat rahe hamesha ba karamat rahe adawat ta qiyamat rahe musalsal a imamat rahe نبی نی آل اطہر ما بنی زہرا و حیدر ما برادر تو نصیحت سن دعات الستر ما دائم رہے آسل سلو قائم ان دینو ثغر باسم ظہور ابن ابی القاسم نی مدت لگ آ دنیا ما چھے یہ سب کل معلیا ما برادر تو نصیحت سن تو مومن نے پناہ کر جے نے رحمت نی نگاہ کر جے معاف ہر ایک گناہ کر جے زیادہ عز و جاہ کر جے دعا اے رب سنی لے جے دعا اے رب سنی لے جے نعم سب نے گھنی دے جے نعم سب نے گھنی دے جے برادر تو نصیحت سن